ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ለመዓልቲ ብቐጥታ ናብ ቃል ኣምላኽ ክንሓልፍ ኢና ለበገስ ኢና ወንጌል ዮሃንስ ሻሙናይ ምዕራፍ ክኸውን እዩ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ወንጌል ዮሃንስ ሻሙናይ ምዕራፍ ካብ ፍቕዲ ሓደ ጀሚረ ከምበልኩም እየ። ተኣት ዘለኹም ቅዱሳን ሎም መዓልቲ መበገስ ኢና ዝብል ሓሳብ ክንርኢ ኢና። መበገስ ኢና እንታይ እዩ? መበገስ ኢኻ እንታይ እዩ? መበገስ እንታይ እዩ? ለትካም ኩልና ወንጌል ዮሃንስ ሻሙናይ ምዕራፍ ብጣዕሚ ኣገዳሲ እዩ። ኣብ ሂወት ክትነቕሎ ከለኹም ንግሆ ካብ ዓራት ክትስእ ከለኹም ንስራሕ ኮነ ንትምህርቲ ኮነ በየናይ መንፈስን ምርዳእን ኢኹም ትወፍሩ ወይ ኣብ ሂወት ነዛ ግእዝቲ ዓለም ብሰይጣን ተገቢኣ ደላ ዓለም ክትገጥሙላ ከለኹም በየናይ መንፈስን ምርዳእን ኢኹም ትገጥሙላ ወይ ምስ ሰባት ኣክት ሪኣክት ክትገብሩ ከለኹም ባዕሉ በየናይ መንፈስ ኢኹም ትገጥሙሉ። ሎም መዓልቲ መበገሲና እዚ ክኸውን እዩ። ኩልና ወንጌል ዮሃንስ ሻሙናይ ምዕራፍ ክንርኢና ካብ ፍቕዲ ሓደ የሱስ ግና ናብ ደብረ ዘይት ከደ። ደብረ ዘይትን ኢየሩሳሌምን ኣዝዩ ርሑቕ ኣዝዩ ቀረባ ርሕቀት ዘለዎን ጂኦግራፊካሊ ከይድና ርእና ነርና ብጣዕሚ ማዕዶ ኮንከ ካ ትሪኦ ደብረ ዘይት ኮንከ ካ ንኢየሩሳሌም ትሪኦም ማለት እዩ። ምድሪ ምስ ወግሐ እንሆ ከም ብሓዲሽ ናብ ቤት መቅደስ መፀ ብዘሎ እቲ ህዝቢ ናብኡ መፀ ተቐሚጡ ከዓ ይምህሮም ነበረ። የሱስ ክርስቶስ ኣገልግሎቱ ብዙሕ እዋን ኣብ ምምሃር ከም ነበረ ኢና ንፈልጥ። ሓንካሳት የዘለል ዕውራ ተርኢ ለምፃማ ተንፅእ ምዉታ ተተስእ ወንጌል ንድኻታት ይሰብኽ ነይሩ። የሱስ ክርስቶስ ግን ብዙሕ እዋን ሓይሉ ፋክት 80% ብዛዕባ ትምህርቲ ይምህር ነይሩ። ኣብ መጨረሻ መጀመርያ ክመፅዎ ከለዉ ሓንካስን ዕውርን ለምፃምን ብምፍዋስ ሰባት ስዕዎ ነይሮም። ከይድ ከሎ መወዳእታ ዘመን ግን ልቋስ 21 ኣንጊሆም ክመሃሩ ፒሮኦምን ጥራዝን ሒዞም ይዘንብዎ ከም ነበርና ንንብ። ስለዚ ናይ ትምህርቲ መንፈስን ናይ ትምህርቲ ምርዳእን በቶም ፈረቃውያን ሳድቃውያን መምህራን ሕጊ ቅጭ ኣምፂሎም እዩ። ተኣምሪ መፂሎዮም ስዕቦም መጀመርያ። ክኸይድ ከሎ ግን ናይ ትምህርቲ ነገር ይተረዲእዎም። ከምዚ ሕጂ ልክዕ ህዝብና ዘሎ መጀመርያን ሕጂን ይፈላለ ደሎ ብናይ ትምህርቲ መንፈስ ተታሒዙ ዘሎ ማለት እዩ። ከምኡ ኮይኑ ማለት እሺ፣ ፀሓፍትን ፈረሳውያንን ድማ ሕጂ ረእዩ እቲ ህዝቢ ብዙሕ እዩ። ኣስተውዕሉ፣ እቲ ህዝቢ ማእለያ የብሉን ተኣኪቡ ከሎ ክሕፍርዎ መሕፈርትን ድዮም ከምኡ ኮዮም እዚኦም ኩሉ ሻዕ ክሕፍሩካ እንድዮም ዝቃለሱ ረእዩ። ፀሓፍትን ፈረሳውያን ድማ ኣብ ዝሙት ተረክበት ሰበይቲ ሕጂ ተታሒዙ ክርስቶስ ብናቶም ዓይኒ ተታሒዙ ማለት እዮ። ብናቶም ኣእምሮ ተታሒዙ ማለት እዩ። ብናቶም ማይን ተታሒዙ ማለት እዩ። ክንክርስቶስ ክሕዝዎ ማለት እዩ። ብቃሉ ክሕዝዎ ቤሪ ሲረ ስምዑን እዩ። ኣብዚኣ ክልተ ነገር ክዛረበኩም ካበይካ ተበጊስካ ኣትብልታ ትምህርቲ ሎም መዓልቲ ንምሃራ ኣብ ወንጌል ዮሃንስ 18 ምዕራፍ እንድሕር ዳኣ መፂእና ክርስቶስ የሱስ ገዚኡ ዝነበረ ንዓለም ሽዑ ግዜ ሮም እዩ። ሮማውያን ገዚኦሞ ስለ ዝነበሩ ብመሰረት ዳንኤል ካልኣይ ምዕራፍ ቶም 4 ገዛእቲ ነገስታት ርኤ ድበለ ሓደይ ኣብ ኣፍ ልቢ ከም ሉል ወዲዎ ከምከለ ብሩር ዝምብሩ ኣብ ኣፍ ልቢ ርኤ ድበለ ብምስሊ ራእይ ድረኣዮ ዮሃንስ ማለት እዩ ማኒ ዳንኤል። ተኻልእ ኣብ ክፍለ ኣካላቱ ሳልሳይ ካብ እግሩ ንታሕቲ ትራባዓይ ድማ ኣብ እግሩ ተሓሙሻይ ግን መፂ ሓንቲ እንኩሎም ጭፍልቆም ዝበሉ ሓሙሽተ ነገስታት ዝረኣዮ ንዓለም ዝዕብልልዋ ክሳዕ መጨረሻ ናይ ክርስቶስ ንግስና ሓደ ካብኦም ሮም እዩ። ሮም ንሙሉእ ዓለም ገዚኡ ዝነበረ ሰብኣይ እዩ። ሮም ሓደ ኣሰራርሓ እዩ፣ ፍንክት የለን። ንእስራኤላውያን ምስ ገዝኦም ኣብ ሕጎም ኣትዩ፣ ኣብቲ ባህሎም፣ ኣብቲ ቋንቋም፣ ኣብቲ መፅሓፎም ኣትዩ ምልውዋጥ ገይሩ እዩ። ካብቲ ሓደ እንታይ እዩ ብሕጊ ሙሴ መሰረት ከምዚ ብዝሙት ተረክበት ትቀተል ነይሩ ኣነ ኢሉ ሮም ምቕታል ኣይፍቅድን ኢሉ በቂ መፅሓፍና የተበሎ ሁኬርስ ወንጌል ዮሃንስ 18 ረዕይዎ ኣዶና እግሪ ምቕታል ምቕታል እዩ ኣይሰማዓልን ኢልዎም። በዚ ሒዞም ሙሉ ተቀይሞ ሙሉ ኣለዉ፣ ግን ይጥቀምሉ ከ ኣለዉ። በቲ ሓደ እንታይ ብለዉ ክትቀተል ኣለዎ ሙሴ ይብል፣ ሮም ከዓ ክትቀተል የብላ ንብል። ኣብ ክልተ ተጋራጫዊ ሓሳብ። ስለዚ መብዛሕቲ ግዜ ከቃልስዎ ዝነበሩ ምስ ክርስቶስ ምዞም ክልተ እዮም። ገሊኦም ካብ ሙሴ መንቀብ ክረኽብሉ፣ ገሊኦም ከዓ ካብ ዋቲጎን ቄሳር ዝበሃል እቲ ንጉስ ናይ ሮም ካብኡ ከዓ መንቀብ ክረኽቡ ደልዩ ነይሮም። ካብ ሓደኦም ተተረኪቦ ንጋደ እዩ። ብናይ ሙሴ ሕጊ እንድሕር ኣፍሪሱ፣ ብናይ ሕጊ ሙሴ ዳርባ እምኒ ቀትልዎ፣ ብናይ ቄሳር ሕጊ ተፍሪሱ ከዓ ሸላ ክኣቱ፣ ቤት ማእሰርቲ ክኣቱ። ክንደይ ክፉኣትዮም ክንደይ ክፉኣትዮም ናብ የሱስ ክርስቶስ መፅኦም። እዚኣ ሕቶ ሒዞም ህዝቢ ተኣኪባ እያ ደላ ሕጂና ነቃልዑ ኢላ ሕጂና ነቃልዑ። ገለ ሰብ ተሕፍረካ ክብል ሓፍር እዩ። ሎሚ ቃል ውፅእ ኣለኹም ኢየሱስ ክርስቶስ ስም ኣብየናይ ስፍራ ካብየናይ ቦታ ተበጊሶም ናትኩም ኢኮኖሚካል ስታቲክስ ሪኦም ድዮም፣ ናትኩም ባህሪ ሪኦም ድዮም፣ ናትኩም ድኻም ሪኦም ድዮም። ብገለ ክሕፍርኩም ተስኡ ህያው እግዚኣብሄር ራእሶም ኣራእሶም ኣድኒን ወዲ ኣምላኽ ከባርሮም እዩ።
ترأي كنا عتكنو ترأي ستريت فورورد خيدو ترأي نعم لخم بعم لخم كنو أبتسق أم لخ ترجفو محفرت زحفر لساعات بتشي أبزي ناكرستوس ماتيم لوكنزيس أي تحفرني خايز بالدلخ أي تحفرني خايز بالدلخ أي تحفرني خو مخ بق بس حق زارك كله جنو إذا أتصدقهم كواي يبلغ زي أبيهر تنبت السياس حمسة أربعة تفقد عسر تغزارب كله أنا يبلغ زي أبيهر كم تحمسة أن حوار دقيمة بما أهين مدرخيت فا ننوه زي أتخل لما كسا حجي كمو زي قبركو حجي دما نعاهم زي أتخل موناي سلام كدام نني يا يبلنيو أخران أخران ولا نني تبولو أحسبني أبقوز علم جغرافيكا للسيستم كرن وقوة نني كبرينا ينفلتنا ولا انتبالي أزقال إزي بأخم زأته هو سلام أبأخم زأته هو نعرفت كده نقبل صدقنا كده نني أيبلنيو إزي شالوم زبل دلو he's talking about completeness when he say شالوم مسح كله شالوم قبل كله تمت إسياس ترانش اللي شوف قد سلست كزارة كله اتنا بأخ تمع قبه نبأخ تتجع أبتجعها تدقفه بشالوم بشالوم تبارخو مالت completeness بملاءات بحرنة بمنجا شالوم مالت إيرايسوسيو look at this أتسجّت الجهنبر بحفرة ديكون بسلام يخم تبارخ نزيو مزمور حمش عسر تغلته مسح نزبها كم بوالتها بتسجّ ها تخبّم سبلا بسلام تبارخ يلو دليه دلخو أزيو أي كتحفرني خيب لجزي أبيه إلو أبز كحفر وما تيم عبت فرساوين أبز مترخ وسويت نوم تيم أما أكل دوب لهم معك هجي تك أروى مدل كابي تبجس كأدول دلخو لهم معك كابي إخنق الكاد الله رأي واحد كاب حدك سب عسر تحد خم بلكم يعني صحابت فرساوين ابزو مترخبه سويتنا امتيوم اما اكل دوبلوا ممهر اذا سويت زي اك زمو غلاده دعيزه كم زبله عبد 40 نخت موت موسى بحق عزيزنا لون صاحب زعبا ستايتبل بلوا مخصص من تخرخولو ازيلون فتنوا يسوس كادنينو بصبعو امدر صحفه دغاغيمو مسحاتتو قنعلو تاباخاتكم حاطيات زيبلو نسقدم امني ودقنا بلوا كم بحدش دنين المدرة صحافة نساتهم قناع ازم السمع بحلنا اوم ترات عمو كاب عبيت جميرهم كسا عدحروت كلهم ببحد وطو يسوس مستاء ما اكل دوي لازم الله سبيتي بينو ترفة يسوس كنعلو بزي كاتا سبيت خالق كمزي البو مصر اي اعت سبيتي توم كسا استخد ابي اللو زفر دك دي اللوني بلع نساقا حدك وقويت اي بلوتو يسوس دم انا ون اي فر دك نكيدم ودقيمكي I tibet deliver. Lom alti is a cabita giscat look with the look gelegelisabat. Gelegelisabat, you know. Nahat at come net the faffer. Nahat at come net tababer. Come delete kahun. Ab delete kahun come level gerum. The sulunan, the zarabulan, itasan. Matsahak or dusk zarab condagun comicon and devil. Nahat at the notab, ya I fan. Hat at the gabbers of Bahulu. باري حات اكي خون يزبل ايدبل لو مدلي يدلهو تابيك ازي قدسان لو مدلي يدلهو تابيك ازي بيري سيريس حزن كابي يخم تبلغيسكم دلهو كابي اخا تبلغيسكا دلهو نكريستوس يسوس سمعون ازا قال ازي نخلت بزي وي بقيسار كدب دب قتل وي كا بحق موسيا قتل بداربا امن شامل يسوس داني نخص حب جميل قلت له جانا ادلجي اقري واتا سين تايولو حتى اتومي تحف يرزل له انا سامع الاسم اياك زي ابيهر بيبليكال ايفيدنس اكون دوم تسجل را حلوم ترى تعم زول يسند تحازونا وياتني دليل الدخو جن يسوس كريستوس دقيمكي اي تبدل الوا نساتهم دليل مودلو حجي تتقتل بداربا امني سبيت دا بين حزوما مصيم دا مسمن تزوم يلوم حسبو مسمن يا خاتم الزت رخيبا مسمن سبع دا ديمتو إسرائيل أو ينقص عجيب كاب عرعتهم مستوسق نجوه كابتن دسألي وان كنت عنا تقول تقدمي تأتي لكم والنسيت غير كان قاعد فتركني ثم ذكر تبعتهم اليوم زمان سكون نجوه نجوه مالك لكن استيو أزين تقل لا أنا بإسرائيل ببهلهم مالك لازم متحكم بس قالا بتقول لهم بروخلو بجاك قال عم بجاك سبيت الحموشة شحزولو أبدك نسيت تحت الرأي دلهم نزكوا أجوخي لهم ما نسي إلي سبيتوا أجوخي لهم أي ده ودولي كي أجوخ حلهم أبعدنا خي ترى فشوعة تشعل الزبالة ودي ثلاثة ذكر نستيم كاب إسرائيل تحس لزلونا إثيوبيا نيرترام بحلي دليل يدل خوكن إذا قلصان لهم مشت كابي خاطب جيس كايلو مجمر يا زبالة مجمر يا زبالة ها كسي يا بالكن كسست علي الله مجمر كسست علي الله مجمر نت أخي كسست خد أبي الله يلو أنا ون أي كسكني
መንቀልን መበገስን ጉዕዞ ናይዛ ሰብ እዚኣ ስምዑን ሕጂ ብጣዕሚ ሲርየ ስምዑኒ ኣይትኽሰስን ይኽ ኣነ እውን ኣይከሰክን እየ ኣነ እውን ኣይፈርደክን እየ እዩ ኢልዋ መጀመርያ መጀመርያ ዝበላ ኣነ እውን ኣይፈርደክን ካልኣይ ተዛረባ ኪዲ ሳልሳይ ደጊምከ ኣይትበድል ሰለስተ ነጥቢ ሕዙ ለኢሎም እዚአን ኣይፈርደክን ኣይከሰክን እየ ሓደ ኪዲ ክልተ ደጊምካ ሓጢኣት ኣይትግበር ሰለስተ ናይ ፀጋ ምህሮን ኣስተምህሮን እዚ እዩ ሰብ ክብገስ ከሎ ሰብ ክላዓል ከሎ ንናትካ ዓለም ቻለንጅ ክትገብሩ ከለካ ንናትካ ዓለም እንታይ ማለት እዩ ናትካ ዓለም ስራሕካ ክኸውን ይኽእል ትምህርትካ ክኸውን ይኽእል ሓዳርካ ክኸውን ይኽእል ብኣደኑ ስራሕካ ክኸውን ይኽእል ናትካ ዓለም ትውዕሎ ውዕሎ እዩ ካብ ናብ ኣፈላለ እዩ ሎሚ እዚኣቶ ኮይነ ናትካ ዞን ፅባሕ ኣብ ገለ ዓዲ ክትገይሽ ከለካ ናትካ ዓለም እያ ኣዘራርባኻን ኣካይዳኻን ኣተሓሳስባኻን ኣከልካን ዝውዕሉ ዓለም ናትካ ዓለም እዩ ከመይ ጌርካኻ ቻለንጅ ትገብሮ ከመይ ጌርካኻ ቻለንጅ ትገብሮ ዶ መጀመርያ ክትገጥሞ ከለካ ኣብቲ ግኡዝ ዓለም ኣብዚ ግኡዝ ዓለም እንታይ ብዝብል መንፈስ ኣይፍረድኒ ኣይክሰስኒ ወዲ ኣምላኽ እንታይ ኢልኩም ኣይከሰካኒ ኣይፍርደካኒ በዚ መንፈስ ኢኻ ንዓለም ትገጥማ ትኸይድ ድሓር በዚ መንፈስ ኢኻ ትኸይድ ድሓር ሓጢኣት ክትገብር ዓቕሚ እውን የብልካ ሓጢኣት ክትገብር ሓይሊ እውን የብልካን ሓጢኣት ክትገብር ጉልበት እውን የብልካን እዚ ናይ ክርስቶስ ምህሮን ኣስተምህሮን እዩ ናይ ሙሴ ኸ ኣረእይዎ ናይ ሙሴ ዝተምህሮን ምህሮን ካ ክንመፅእ ሙሴ ኸ እንታይ ይብለካ ሓጢኣት ከይትገብር ንፁህ ኮይንካ ተመላለስ ብጣዕሚ ተጠንቃ ካብ ሓጢኣት ሽዑ እንታይ ይብለካ ክድ ሕጂ ንዓለም ግጠማ ይብለካ ብጣዕሚ ተጠንቃ ንዓለም ግጠማ ምስከድካ ኸ ንፁህ ተኾንካ ሽዑ ኣይትፍረድኒ ኢኻ ኣብኡ ተተመላለሽካ ግን ክትፍረድ ክቁጣዓካ እግዚኣብሔር ይብለካ ረእይዎ ትቀማምጡ ኣቀማምጡ እዚ መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት ኣሚቕ ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ ብክልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቀዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል ኣት ጂሜል ዳት ኮም ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ፅሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ ዳት ኮም ኣትኹም ብምምዝጋብ ክትምሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ እስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና በዚ ኣገልግሎት ዝተባረኽኩም እሞ ሓቢርኩም ብምድጋፍ ንዚ ኣገልግሎት ክትዓዩ ማለት ፓርትነርሽፕ ክትኮኑ እትደልዩ ኣብ ኬብሮን ፓርትነርሽፕ ኣት ጂሜል ዳት ኮም ጸሓፉልና ወይ ከዓ ብዘን ቴሌፎናት ተወቀሱና ብሃዋርያን ሽም ተዳልዩ ዝልቅቕ ቪድዮታት ብኣግኡ መታን ክመጻኩም ነዛ ቀያሕ ሳንዱቕ ወይ ነዛ ደወል ጠውቑ ዋላ ሕጅ ሒዝናዮ ኣብ ዘለና ዘመን ሒዝናዮ ዘለና ኣብ ግዜ ሰባት ዝዛረብዎ ዘለዉ ዘረባ ኣብ ክልተ ካታጎሪ ፍለይዎ ኢየሱስ ዝብል ዘሎ ኦ ማይ ሎርድ ጂሰስ ጳውሎስ ዝብል ዘሎ ክንመፆ ኢና ጴጥሮስ ዝበለ ክንመፆ ኢና ካበይ እዩ ድብገዝቲ ካታጎሪ ትፍልሉ ይርእይዎ ኢየሱስ ዝበላ መጀመርያ ኣይከሰክን እየ ኣይፈርደክን እየ እዛ ሰብ እዚኣ ዋላ ሓንቲ ተወሰኸላ ነገር የለን እዛ ሰብ እዚኣ ደ ሰይም ፐርሰን እያ እንታይ ደኣዩ ሕጊ ሙሴ ዘመና ሙሉእ ክትክተል ስለ ዝፀንሐት ሕጊ ሙሴ ከኣታ ኢልዋ ከይትዝምዊ ከይትሰርቂ ከይትብድሊ ተጠንቀቂ ካብ ሓጢኣት ኪዲ ኢልዋ ድሓር እንተበድልኪ ዳር ብኣምኒ ክትቀተል ኢኺ ንፅህቲ ኮይኑ ክተተመሊስካ ኣምላኽ ክቅበለክ እዩ በዚኦም ሰባት ንዓለም ዝገጥምዋ ዘለዉ ኣብ ሓጢኣት ድወድቂ ዘለዉ በዚኦም ሰባት ኣብ ምንዝርና ድወድቂ ዘለዉ በዚኦም ሰባት ኣብ ሓሶት ድወድቂ ዘለዉ በዚኦም ሰባት ኣብ ሓመድ ድገጥሚ ዘለዉ በዚ ምዃኖም ፍለጦም መን ይኹ ፃርፍ ድውዕል ዘሎ መን ይ ሽም ሰብ ከልዕል ድውዕል ዘሎ መን ይሕዋቱ ከንቋሽሽ ድውዕል ዘሎ መን ይኸላግጭ ከባጭ ድውዕል ዘሎ መን ንግዜኡ ንኸልትረጥፍእ ዘሎ ኣየናዩ ኦፊሻሊ ሂድ ንኳ ክኮን ኣብ ኣደባባይ ዝሓምን ዝሓጥን ዘሎ መን እዩ ዋይ ተደኣኢልኩም መንቀሊኦም መበገሲኦም ብግበር ኣይትግበር መን ንኣሕዋቱ ክባርኽ ድውዕል ዘሎ መን ረሊዩ ዝትገብር ዘሎ መን ዕዩ ጥራይ ዝገብር ዘሎ ዋይ እቲ መበገሲ እንታይ እዩ ነፃ ዝኾነ ማይንድ ኣይተኸሰስኩን ድብል ማይንድ ኣይፍረድኒ ድብል ኣተሓሳስባ ነፃየ ዝብል ኣተሓሳስባ ተወድአ ነገር
تباريخه نو مور بليسينج دبل هو تقبلني بحجي تقبلنت هاد لنني زبل صديقي بحجي صدقي لنني زبل كاب تودد دبقس الله كود دبقس الله تفصم زبل امين دبقس الله مدحانكم فصم يلقى دبقس الله بكي قاطرقمه مالك ناي اغزابير بيتسب كاغي تبقسو الله ذا سبزيا او ماي لورد او ماي لورد دازلل تخيدا دغي ما ختبدل دغي ما خزمو لما دنيا اندي ادا نغرك انا لما دنيا كو حزوم ما كويم دغي ما ختمت صايت ريوان نوفر نيفر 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 ايت موت ايت غبرونيا ايي بيني حل يا خيدا بيني منفس يا خيدا لومين نعلم بين منفس تغطمو والله بيني منفسكم تغطمو والله قال جلس حقي حقي حموش نغرك زاربكم زعب حقي بحق هيداني راه تتخون حق مجمري حق اكل لعقلكم قدام يقرص 10 تحمشه ودي 50 شبشتن حق ايمن حقي نحطيات كتغبروا حيل خدكبكم دايلك حيلنا يحط اسمن لك حقي حقي تكبر اي تكبر كلا اي حقي كلا عليكم يا حقي رومي شو عاد تحمشه تحق سيل حقي اتلع على الليل ثالثا حقي خننكاي اخي لك طفي كخلكاي قال قرنط 3 شبشرايو كخننكا يو قبسو شخص عصرت له قال قرنط 3 خفش كخننكا اي بوقني خخلكاي رابعي حقي كحلوا كايمه تنبر ثلاثه 3 9 4 حلوا خناب كرسوس كم دصقعك تردا حموشاي حموشاي حقي تاي قبركم مسيلكم فراستريت قبركم ما بتنقت صبراتكم رومي شو عاد تسال لك وانا مقدر كبلك ذا سبزي اخويا دقي ما دي تبدلت تخوني اتلكم فري بزخوني رايو هاو كابي خاطب قست اللي خلو معك نحقات كتقطم نعلم كتقطم نخفات كتقطم منقلي خان مبغسي خان انت ايدن نتاي خلو كويس الدوا غيرت باهلك يكونن انا خاي كسكني انا خاي فردكني يو ار فري يو ار فري بزبلي كديلوا اتزود املاك اللي تعمل تبغسك خلو ام بقى الراي محبر قرنطس محبر قرنطس ليترالي كاب قطر حادك سبع عصرت حموشة شدوشة عصر عصر شداغو يخيلي قدام المعرف باس نيروم صدوم امرأي باس اجيو ابر بعته بجلة ابر بعته زون نحن انا نايب اولوس انا نايب اولوس نحن سبانا كرسوس نحن نايب كيف هادبن ابر بعته تمقيلو ابكالا اي معرف بزعبة بمنفس ممرح اتوش تنادل لمنفس تدكوينوسي لتوش تنادل خلطو خلط كبزيك اللي رد عنا ثالثي معرف كفقد حدا قلعهم منفصلهم رابعي معرف كما قلقلت مستر ام كما جبت مستر ام له قطورنا يلوم حمشي معرف دينهم سيتو بوزتهم ماكلكم ما عليهم ريوم شارشي معرف مو تخصم نبيت فرد خد خلو يمجدوا بلوم دبدبي شواعي معرف زعامر عز حتى تودي كون حتو مرمر عن حسان ارديهم شامن معرف زعبان طاوت تسوى ام بلا ارديهم تاشي معرف احنا قلقلت قبونا خلوص لي قبانا نديلو عسري معرف طاوت تسوى مسون كيدا قبانا نتعدي منا خد نبلعده مليسلم عسرت حدا معرف لا يقوم سكربان جيجا واسدان يروم عسرت غلطه معرف بزعبات انشعت هيابات اطاقمو جيجا نيرو عسرت ثلاثه معرف بلس ما قد خنقركم بفقر قلقلي لهم عسرت اربعه معرف زعقان قام صلاين تنبيت انت متحزلو نجيرو عسرت حمش معرف تنسى اموتان اوريدي خويني بحجي كوني دبل مهر عريوا عسرت شمعره بسلام تاود دليل دل خنا تخ نقركم حجي دليل دل خنا تخ زاربكم نزي ام سبع صقم دلهم اب قدامي معرف مكففال اب ثالثه معرف قلعو تباهيلهم اب حمشي معرف سيتو بوزتو دلهم اشواعي اب حمشي معرف اشار شي معرف نبيت فرد الخدو شواعي معرف ني مرعان حصن حتو ديردوهم بزعبا قدس قربان 10 حدا معرف تباسو زعبا هو بتا ديردوهم بفقر زيغل نزي امس انتايتو ام الاخر ديكم محبر قرنطوس اب ناي زمن ناس وقتكم قعاتكم ام الاخر دي اب ديكم زمن يحلف لكم زمن ام قعاتكم اب ايد ناي زمن ناس وقتكم قعاتكم انكو عبيد باولوس اتخوم انتي ولون بلو خيسم بده حجي كلهم قدامي قرنطس حد حد دا داتو ادا ذا جريس قدامي قرنطس حد حد انتي ولون قال ايك حجي نزيهم كم زي اي لو تولك خيت دمسا تقال كم زلات هذا لايت لمسس نجي قدامي قرنطس رايوا قدامي قرنطس يسوس تعم قدامي قرنطس حد حد اها اولوس فقد املا خوارس كرسوس خون تصوع السوستيانا سويسيلاس حونا نتا اب قرنطوس زلا محبر بكريستوس يسوس التقدسو
ቅዱሳን ምኳን ተጸወሩ ተቀደሱ ተቀደሱ ተሰሚዐ ሐቀይ ከምኡ ደሰሚዐ ከምኡ ደሰሚዐ ዓይነቶም ተቀዲሶም ዳ እዋ ንዓባ ጳውሎስ እዞም ኣበርባዕተ ተመቃቂሎም ዘለዉ እወ ቀዳሚ ምዕራፍ እዞም ሳልሳይ ምዕራፍ ህፃናት እዮም ከም ባህሊ ሰብ መላለሰሎ ድበልካ እዮም እወ እዞም ሓምሻይ ምዕራፍ ሰይቶ ብህዱ ተወጠርነፉ እወ እዞም ሻድሻይ ምዕራፍ ንቤት ፍርዲ ንክስ ድኸዱ እወ እዞም ሻዋዓይ ምዕራፍ ናይ መርዓን ሕፀን ሕቶ ዘሎም እወ እዞም ሻሙናይ ምዕራፍ ቅዱስ ቁርባን ኣዋ ዓሰርተ ሓደ ምዕራፍ ቅዱስ ቁርባን ደይተረድኦም እወ እዞም ዓሰርተ ክልተ ምዕራፍ ውህበታት ደይተረድኦም ዓሰርተ ሰለስተ ምዕራፍ ፍቅሪ ከገልግሉ ከም ዘለዎም ተገንሑ ተረድኡን ተገልፀሎምን እወይ እንታይ ማለት ዳ እዚ ተቀዲሶም ዳ እንታይ ከመይ ገይሮም እዚኦም ሃው ኢት ካምስ ኣጃምር ኣለ እንታይ ፈኒሎ እዚ ኩሉ ምሰምዐ ደብዳቢኡን ብራንኡን ፒሮ ሒዙ እንታይ ኢልዎም ኣቱም ክፅሕብ ከለኮ እዩ ሰሚዑ ዝክሉ ብክርስቶስ እዚ ማለት ብሓይልኩም ዘይኮነ ብስራሕኩም ዘይኮነ ብቤተክርስትያንኩም ዘይኮነ ኣብ ውሽጢ ክርስቶስ ዝኣትኹም ላ ሰዓት ዝተቀደስኩም ሰባት ንዕኡ ከዓ ክትገልፅዎ ተፅዋዕኩም ሰባት ሪኢኹም እምበኣር እቲ ኣባጋግሳ ናይ ጳውሎስ ካበይ እትርኤልና ካብ ውዱእ ስራሕ ካብ ውዱእ ስራሕ ካብ ውዱእ ስራሕ ሕጊ ትህልወካ ክትገብሮ ዘለካ ክብል ከሎ ፀጋ ስለ ዘለካ ክትገልፆ ዘለካ ብለካ ሕጊ እዚ ንትንግበር ክህልወካ እዩ ክብለካ ከሎ ፀጋ ከዓ እዚ ስለ ዘለካ እዚ ግበር ብለካ ብጣዕሚ እዩ ዝገርበኩም ሉክ ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሎም ምሸት ካበይ ትብገሱ ካበይ ኢኹም ትነቕሉ ዘለኹም ሓደ ነገር ክትገብሩ ሓደ ነገር ክትዛረቡ ናብ ሓደ ነገር ክትገብሩ ምስ ገበርኩሞን ተዛረብኩሞን ዝኸድኩሞን እተጥሪዎን ዝመፃኩም ብለሲን ኣብ ምፅባይ ዲኹም ዘለኹም ካብ ተወደአ ባውንድሪ ካብ ተወደአ ኢኹም ትብገሱ ዘለኹም ናትኩም ፐርስፔክቲቭ እዚ ኣይና እዩ ትመንቀለ ሓሳብኩም ኣይና እዩ ኣይና እዩ ካበይ ትብገሱ ኣለኹም ኣያም ብለስድ ካብ ዝብል ዲኹም በረኸትኩም ክትእክቡ ትወፍሩ ዘለኹም ዋላስ ገለ ነገር ጌርኩም ክትባረኩም ፅዕሩ ዘለኹም ካብ ተወደአ ዕዮ መስቀል ዲኹም ትዛረቡ ትጅምሩ ዘለኹም ዋላስ ክትውድኡ ኢኹም ትፅዕሩ ዘለኹም ኣበይ ናይ ሲስተም ኢኹም ዘለኹም ኣብቲ ናይ ሙሴ ካታጎሪ ዲኹም ዘለኹም ዋላስ ኣብቲ ናይ ክርስቶስ ካታጎሪ ኣየ ናይ ምድብ ኢኹም ተንቀሳቀሱ ዘለኹም ለዩ መፅሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ንኣብነት ገለ ሸውዓተ ነጥቢ ክዛረብ ብፍፁም ቅድስና ክትመላለሱ ትደልዩ ሰባት ካብ ሓጢኣት ተፈሊኹም ክትመላለሱ ትደልዩ ሰባት ካብ ርክሰት ተፈሊኹም ክትመላለሱ ትደልዩ ሰባት ካብ ዝሙት ካብ ስርቂ ካብ ክፍኣት ካብ ምዝርና ተደጋጋሚ ኣብ ሂወትኩም ጠበቀ ባህሪ ክንቀል ኣለዎ ትብሉ ሰባት ተቃለሱ ምስ ተቃለስኩም ክትወድቁ ኢኹም ናብ ተስፋ ምቁራፅ ክትመፁ ኢኹም ናብ ጭንቀት ክትመፁ ኢኹም ኣይቀንዓኩም ይብለኩም ኣለኹ ሎሚ ቀይርዎ እንታይ ደኣ እዩ ንዘሎ ተላማመድኩምዎ ነገር ገዲፍኩም ኣነ ፀዲቀ እ እዚ ፀዲቀ እ ዝብል ቃልሲ ፈኸር ኣይኮነን ሓይሊ ዝዋት ኮ ሓጢኣት ዝቀትል ሓይሊ ኣለዎ ውሽጡ ከም ኩሉ ሻዕ ዝብለኩም መንግስቲ ንሓደ ጀነራሊ ኢካ ክብሎ ከሎ ብዛዕባተን ኣብ ክልተ ጎኑ ኣብ ክልተ መናኽቡ ዘለዋ ከዋክብቲ ጥራይ ክረኣያና የብለኒ ብድሕሪቱን ኣብ ውሽጡን መንግስቲ ኣሎ ንሰለስተ ሽሕ ሰራዊት ብሓደ ቃል ከንበርክኹም ይኽእል ዋን ፐርሰን ንሰለስተ ሽሕ ሰራዊት ብሓደ ግዜ ከንበርክኹም ይኽእል ብሓደ ግዜ ከረሮ ከብሎም ይኽእል ኣብ ጎኑ ዘለዋ ኣብ መናኽቡ ዘለዋ ናይ ስልጣን ምልክት ኣይትረአ ኣብ ውሽጡን ብድሕሪኡን መንግስቲ እዩ እዚ ሓይሊ እዚ ዘለዎ ጀነራል ክንብል ከለና ስለዚ መንግስቲ እንታይ እዩ ዝብሎ ንሽዱሽተ ሽሕ ሰባት እንታይ ክገብር ከም ዘለዎ ኣይኮነ ንርኢ ዩ ኣር ጀነራል ዩ ኣር ቦዝ እግዚኣብሔር ኣምላኽ እንዝሙት ስርቂ ሓሶት መትላት ሓሜት በብሓደ ክንገረካ ዲካ ደል ዘለካ ከም ሙሴ ኖኖ እንታይ ኢልካ ፀዲቕካ ኢኻ እዚ ፀዲቕካ ኢኻ ዝብል ወይ ተቀዲስካ ኢኻ ዝብል ሲ ኣብ ውሽጡስ ነዞም ኩሎም ክቀትል ክበልዕ ዝኽእል ሓይሊ ኣለዎ ስለዚ ንሕና ኣብቲ ተግባራት ደይኮንካ ትንቀሳቀስ ኣብዚ መይን መበገሲኻስ ኮይኑለይ ንዕኡ ደጋግሞ ንዕኡ ኣውጆ ንዕኡ ንርእስኻ እምኖ ኣነ ተቀዲሰ ተቀዲሰ ነዚኦም ማሕበር ቆሮንጦስ እዚ ኩሉ ምስ ሰምዐ ጳውሎስ ደብዳቤ ሒዙ ፅሕፈሎም ከሎ ኣቶም ተቀደስኩ ኣቤት ኣቤት ክረዲ ኣብ ግዜ ጳውሎስ ተረኪቦም እዚኦም ኣቤት ኣብ ዘመንና እዚኦም በሎም እስኪ ስበኾም ነዚኦም ዝተባሃሉ እዲ
هي وبابا ازرا مع السوق تمر مع ترستي نعوم سي حليفهم هاوم قدرها خولكم دلو ولا مسحلفو ناتوم ندامبو ناوم تصحف خمان درها خولكم دلو حدا سباخاي بين مصقكم بقداماي قرنطوس اتم تكففولنا بل مصق خلايك اتم قلعو يلو خمصق ثالثاي سباخاي قدس قربان تعقبو لي مصق ترابعيك تنسى اموتان ديردات تحام شايك ناي مرع اتقم دل شار شايك نطاط ننا توريست حيزو نخوارد you know down كبركاد مصنن انا اولس انقع كنا ترى anyway تايلو اتم تقدس اسمعوا محيد معاسز تراي معاسز تراي قدس كلنا نخيد قدامي قرنطوس شديش تخات تشعته قدامي قرنطوس شارشه معراف كافقدي تشعته او ماي لورد او ماي لورد اوه ثانك يو فادر ثانك يو ليت شير شير ولو كلكم قدامي قرنطوس شارشه معراف نرايه كمزيبل تشعتن عسرتن جميرهم بيان عمستي منغست املاح كمزي ورسو ادي تفلطنيهم هاي تصحاتو امن زراو يملخ طاو زموت وي حنققات وي غبر سودم زغبرو سرقتي وي شو ساعات وي سكرات وي تصارت وي زرفتن منغست املاح كورسواني قدامي قرنطوس شو تعسرت حدر اي واحد قال لي خاطكم كاخماتا تميركم اها انا خبسم غيت يسوع كريستوس منفس املاحن تحاصيبكم يخم صديقكم يخم اي من تقدسكم يخم صديقكم تحاصيبكم تقدسكم صديقكم نمن قرنطوس يدنبل تعلو زون قرنطوس قرنطوس معلت بعلو تكون منزرنا معلت نخيد نقرنطوس يمد بحال ميرو نخيد نمنزر معلت نزي ام دا خمس تبلو تبلوم دي خان نزي ام غرفو شجارا بست بعل بيتك ما بحر دلو بعلت بيتك من قال لي خنت اي مزارني كابي تبكيسكا كابي ني نقلك تزاربان تودئنا مسقل عيو دي من قالينا ولاس تودى كريستوس سرحو لي من قالينا ولا سب سرحنا نزاربدنا نايمن سرحنا نوجلنا اي موت نبي هوت نبريس بالناس تمبصعنا سرح املاح كزونتو يديكونت قدسان انتي بلو مال نزيوم حنسا تقدسكم بلو حنسا صريخكم بلو حنسا تحاتيكم بلو حنسا صديقكم بلو تيزي ورب قدامي قرنطوس حادث تاي بلو قدامي قرنطوس حادر ايوا ابعتا 30 30 حادث قدامي قرنطوس حادث 30 30 حد انت يقولوا جنا اخذت تصحب زمتح باغزابير مكح زلم انت خفصم نسخاتكم كاو كاب تكاب املح طببن صدقن مقدسن مدحان زخون لنا خلص يخوم له مال او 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 يقولوا مالو طببكم صدقوكم مقدسكم مدحانكم محصابكم كل زسي كرسوس كوين لكم يقولوا كابي يبغوسن له كابي تبغوسن لكم كدسا زغبركم تخاتاتلتنا منالبات لوم معلتي كريستوس يسوس كمتي هيوتو زهبني هيوتيك بودلي امناين صحه صلوت كصلي دلي اتبلو اذا انا زولو قال ددحر دغنا قد ما املاح نغرا غويتا يسوس يمسكنا كالو قالك اسمع غزي استذهب كاني انا حتي اتنيا غناخه نسغاس لي كتبل قام سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كانت سيكاون ابيمان املاح كم زلخا ومولو لبي يامن بافيكا يمسكر الله غويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانه داغم توليده حتى فطرت كوينه باسم يسوس امين